السلام عليڪم دوستو مان آهيان اوهان جو پنهنجو آغا سجاد زاهر ڪاغان مان درياء جي ڪپ تان ويهي غزل جا چند شعر اوهان جي نظر ڪا اتساهه جي يار تصوير ٿي پئو ڪا اتساهه جي يار تصوير ٿي پئو ڀٽائيء جي بيتن جي تفسير ٿي پئو. رڳو خواب اکڙين تي ٽاڪي رکيا اٿئي. رڳو خواب اکڙين تي ٽاڪي رکيا اٿئي. اٿي پاڻ هاڻي ڪا تعبير ٿي پئو. جا انسانيت جو تقدس بچائي. جا انسانيت جو تقدس بچائي. تون اهڙي سڀاڳي ڪا تدبير ٿي پئو. علم، فن، ڏاهپ، تڙپ ۽ تجربو علم، فن، ڏاهپ، تڙپ ۽ تجربو ملائي ڪڙين کي ڪا زنجير ٿي پئو ۽ گلن جو کڻي واس چوڏس پکيڙي گلن جو کڻي واس چوڏس پکيڙي جا مهڪائي من سا سڌي هير ٿي پئو ۽ سماعت کان گذري لهي جي ڪا دل تي سماعت کان گذري لهي جي ڪا دل تي جهنجهوڙي اندر کي سا تقرير ٿي پئو ۽ کڻي ساڌڙن کي تون گمراهه ڪيو آ. کڻي ساڌڙن کي تون گمراهه ڪيو آ. تون ماڻهوء ذرو ڀي ڪو اي پير ٿي پئو. ۽ زماني جي ڀؤ ۾ گهٽيو پاڻ کي ٿي. زماني جي ڀؤ ۾ گهٽيو پاڻ کي ٿي. اٿي پنهنجي جيون جي جاگير ٿي پئو. جي ناحق جي يلغار ٿئي اوچتي ڪا، جي ناحق جي يلغار ٿئي اوچتي ڪا، اول ڍال ٿي پئو، ڪو شمشير ٿي پئو، ڪا اتساهه جي يار تصوير ٿي پئو، ڀٽائيء جي بيتن جي تفسير ٿي پئو.